ناظرين اڇڙي ٿر ۾ برساتي وسڪارو نه ٿيڻ ڪري ماروئڙن جا چهرا مرجهائجي ويا، ڏڪار جهڙي حالت پيدا ٿي وئي، مال به اڃ وگهي مرڻ لڳو آهي، پاڻي به کارو ٿيڻ ڪري ڪيترن ئي بيمارين منهن ڪڍيو آهي، جنهن سبب ٿري ماڻهو مصيبتن جي پاتال ۾ ڦاسي پيا آهن، ڏسون ٿا ڍورو نارو مان راشد قادر ڀٽي جي هي رپورٽ. اک اڃارا، منهن اڃارا، نرگهه اڃارا نيڻ، نرگهه اڃارا نيڻ. ڳوڙهن ڳوهه سانجون ڳالهيون، سڏ او سارا نيڻ، سڏ او سارا نيڻ. هونئن ته لڙڪ لکي جا ليکا، پرمت وارا نيڻ، پرمت وارا نيڻ. ڇمر ڇپر جو حال جي پڇندين، روئي پوندو، روئي پوندو، روئي پوندو، روئي پوندو. اڇڙي ٿر ۾ هيل هرڻ کان ڇال هڻڻ وسري ويو آهي. مرندڙ چوپايو مال به ان ڳالهه جي چٽي گواهي ڏئي ٿو ته هيل اڇڙي ٿر تي ڪو برساتي بادل ڀلجي ناهي آيو. تنهن سبب نه گاهه ڦٽا نه وري گل گلزاريون ٿيون ۽ معصوم چهرا پاڻي جي تلاش ۾ ڀٽڪندا رهن ٿا. بک ۽ بدحالي مارو ماڻهن جو نصيب بڻجي چڪي آهي. جر به کارو زهر بڻجي چڪو آهي. تڏهن ته چڪور پکي چنڊ تڪڻ ڇڏي ڏنو آهي. اڇڙي ٿر واسين جي گذر سفر جو واحد وسيلو چوپايو مال آهي. ڏڪار سبب مختلف بيمارين ڪر کنيو آهي. انهي سبب ڀاڳين جا وٿاڻ به ويران ٿيندي نظر اچن ٿا. هن جديد دور ۾ به اڇڙي ٿر روڊ رستن، اسڪولن ۽ اسپتالن سميت بجلي لاء واجهائي رهيو آهي. اڇڙي ٿر واري تڪ تان چونڊيل نمائندن ووٽ وٺي وڃڻ بعد ٿر واسين ڏانهن لڙي اچڻ جي زحمت به ناهي ڪئي. ان حوالي سان اڇڙي ٿر واسي مهراڻ ٽي وي نيوز سان پنهنجا حال هن ريت اورين ٿا. برسات پئي ڪونهي ٺپ گهٽ برسات پئي آهي ۽ ان کان پوء گاهه به ڪونهي ۽ بلڪل مال ۾ بيماري اچي وئي آهي بيماري ۾ جي صورت حال ۾ مال جام مري پيو ۽ نه ڊاڪٽر جي ويڪسين وغيره ڪون ٿيندي آهي. ڏڪار آهي اسان کي مال ۾ بيماري آهي جام اهڙو لائٽ به نه آهي نه آهي ڪا سهولت. ائين پيو آهي به ته نه جهڙو باقي جهڙا ڪک پن ڪا شيء ڪونهي آهي ڏڪار جو ڏڪار ڌڻ آهي سو پيٽن ۾ سور پيو بيماريء ۾ مرڻ شروع ٿي چڪو آهي هينئر سو مال جيڪو آهي صفا ڪک آهي ڪونه ڪو ماڻهو مسڪينيء ۾ اچي ويا آهن هڪڙيون بيماريون ڏچن ۾ بخار ۾ مال مري پيو جام ڪا شيء نه رهي آهي باقي جهڙا هاڻي ڪا حڪومت جا ڪا به نه سهولت ته ڪا ٽڪي جي به ڪونهي ڪا ملڪ جي سو هاڻي ڇا ڪجي انهي مال کي جو اسين غريب ماڻهو اڻ پڙهيا ڪنهن وٽ نه وڃي سگهون نه اچي سگهون نه ڪا اسان وٽ ڪو اهڙي ٽيم اچي ٿي ته مال جي باري ۾ ڪا اچي ڳالهائي يا چوي يا بيماري يا درد جي جو ڪو دوا ڪيون. اڇڙي ٿر واري علائقي ۾ چوپائي مال کي آيل مختلف بيمارين جي بچاء لاء ويڪسين به ناهي ڪئي ويندي جنهن سبب مارو ماڻهو ويتر مايوسي جو شڪار رهن ٿا. برساتون نه پوڻ ڪري جر به کارا زهر بڻجي مٺي پاڻي جي سگهه وڃائي ويٺا آهن. اقتدار جا مزا ماڻيندڙ نمائندن کي گهرجي ته اڇڙي ٿر تي ڪا ڪرم جي نظر وجهي مارو ماڻهن جي سار لڌي وڃي ۽ بنيادي سهولتون فراهم ڪري ڏنيون وڃن. چوپائي مال ۾ آيل بيمارين جي بچاء لاء ڪي تڪڙا قدم کنيا وڃن ته جيئن مارو ماڻهن جي مايوس چهرن تي مرڪون موٽي اچن. Rashid Qadir Bhatti, Mehran T V news, Dhoro Naro.